اڙي اهو ٽرڙو نه ٿي ته ائين ناسون ڦير کائين. منهنجي ڳالهه ٻڌ. جي جي قبلا. حويليء تي ڪرڙي نظر رکڻي پوندي. جي سائين، اها ته توهان جي آهي. جيڪڏهن ڪنهن پکيء به پر هنيو نه ته تنهنجو خير نه ٿئي. ڪنهن کي طاقت آ سرڪار. ڳالهه ٻڌ، مان شهر ٿو وڃان. جي جي سائين، ڀلي وڃو. هتي جا معاملا سنڀالجانء تيتر. سائين بار ته سدائين بگن تي آ، پر منهنجي ڳالهه ته ٻڌندا وڃو. ڇا؟ هن جي ڪريم جي زال آ نه، اها ڇوريء کي وٺي ڳوٺ مان فرار ٿي وئي آ. ڪڏهن؟ ڪلهه شام سائين ڳوٺ مان ٽرڪي ويون هن. پڪ ڪئي اٿئي؟ روئڻ سان من هلڪو ٿيندو آ. روئي روئي پاڻهي سامت ۾ اچي ويندي. ڇڏي ڏيوس. پر ادي هيء روئي ڇو ٿي؟ ڏک کان ٿي روئي. ڇا جو ڏک اٿس؟ حياتيء جو. حياتيء کي ڇا ٿيس؟ خطرو اٿس. خطرو؟ ڇا جو خطرو؟ موت جو، حياتيء کسجڻ جو. ڪير کسيندس حياتي؟ پنهنجا. ڪهڙا پنهنجا؟ ماء پيٽان ڄاول پنهنجا. انهن کي تون ئي ڳولي هٿ ڪري سگهين ٿو. هڪڙي آ ڪاري، ٻي آ ڀاڄوڪڙ. مون کي يقين آ تون ئي انهن کي هٿ ڪري سگهين ٿو. ڇڏيندومان مان به نه. ڪاري ڪري ضرور ماريندس ان کي ۽ ان کي ڏيندس طلاق. ٻڌئي؟ ائين کڻي سمجهو ته آئون وقت ڏسي، سوچي سمجهي پوء ٻڌائيندس. پڪ؟ سوا روپيو پڪ نشاد، پر اهو وقت اچڻ ڏيو. تير گسي به سگهي ٿو. جيڪڏهن تير گسي ويو ۽ نشانو خطا ٿي ويو ته پاڻ ٻئي نشانو بڻجي وينداسون. اڃا ڇا نشانو بڻباسين ڪرم علي؟ نشانو ته بڻجي چڪا آهيون اسين. ها پر نشاد وقت جو انتظار ڪرڻو پوندو. ٺيڪ آ جيڪا تنهنجي مرضي ڪرم علي. ها ها بس توهان دل جا ڪيو. جنت، منهن پٺي ته برابر ڪير ڪونه ورتو آهي، پر منهنجو ٻچڙو ته ماريو ويو آهي، قهر ڪيو ويو آهي مون سان. حاجران، ڳالهه توهان جي ناهي، ڳالهه آ زماني جي. منصور به سرڪشي ڪئي تڏهن. ڪهڙي سرڪشي ڪئي آ منهنجي ٻچڙي؟ اڙي ادي، اهو زمين جو ٽڪرو نه کڻي ها، نه خون ٿئي ها. تون به ڪمال ٿي ڪرين جنت. هلي آ ڇٽل ڦٽن تي لوڻ ٻرڪڻ. اڙي هادي حاجران، ڳالهه چڙ جهيڙي جي ناهي، ڳالهه آ ڀيڻ زماني جي. جيڪڏهن ڦڏو نه ٿئي ها نه ته هيڏو وڏو هاڃو به نه ٿئي ها. ڦڏي جي ڳالهه آهي ته پوء ڪاري ڇا لاء؟ اڙي ادي ڪهڙي ڪار هي؟ هي ٿيو لڙ ۾ آواز لٽڻو، پيرو لڪائي پلاند ڪرڻو. اهو به ائين؟ توکي خبر ڪونهي؟ پر سال ڏٺوئي هن سالوء اسان جي ئي ڳوٺ ۾ پنهنجي 70 سالن جي پوڙهي ماء کي ڪارو ڪري ماريو، 2 لک روپيا ورتا. مائي سهارو ۽ آڙ ٿي پئي آ. اها ڪارهه جي رسم ته ڌنڌو ٿي پيو آ. ڇوڪري ته بچي وئي نه. اڙي ادي، بچي نه چئو، ڀڄي وئي. ڀڄي وئي؟ هائو، اها ڪريم جي زال زليخا ۽ شهناز ٻئي جاني پير ڪري ويون، الائي ڪيڏانهن هليون ويون هن مائي. اڪو وڃي مرن ۽ رلن، مون کي ڪهڙو لاچار پيا جو انهن جي خبر وٺان. اي منهنجو ته ڪوندر ئي ڪسي ويو هليو. صبر ڪر ادي، صبر ڪر، هاڻي ڀلا ورندو به ڇا؟ دعا ڪريس. چڱو ادي، مان هلانء ٿي پئي، ڳالهه هي زماني جي سا ڪيم. وڃي هاڻي سانئڻ جي سار لهان. حويليء ۾ انتظار ڪندي هوندي. الله. جنهن ارسلان کي پٺي ڏني آهي نه، اهو ڪڏهن به سئين لڱي گهمي نه سگهيو آهي رخسانه. ارسلان خان هن توهان کي پٺي ڪونه ڏني آهي. ته پوء ڇا ڪيو اٿس؟ اهو ڇوڪرو آ نه فراز، سو سندس پير کسڪائڻ لڳو آ. انهيء فراز جا پنهنجا پير ئي کسڪي ويندا. اهو ڪو مسئلو ڪونهي ڪو. مسئلو اهو آهي ته فرح ۾ پاڻ مون کي ٽيڙ نظر اچي ٿو. سو به ارسلان خان هن ڇوڪري فراز جي ڪري. الائي ڪهڙيون ٿو پٽيون پڙهائيس. جي فراز ٿو پٽيون پڙهائيس ته پوء انهن ٻنهي کي پوپٽيون پڙهائڻ مان به ڄاڻان ٿو. پر رئيس، توهان فرح کي وچ ۾ ڇو ٿا آڻيو؟ جي فرح ئي لاڙو نه رکيس ته پوء ڇو فراز ايندو؟ کٽيء ڪيو اٿس. اصل ڪڍ ته لڳو اٿيس، هتي اچي ٿو نڪري. ان جو قبلو درست ڪرڻو پوندو ۽ فرح کي به مزو چکائڻو پوندو. توهين به ڪمال ٿا ڪيو ارسلان خان. مان چوان هڪ لاء، توهين فرح کي به ملائي بيٺا آهيو. رخسي، جيڪڏهن تو ۾ ڦير آيو آهي نه ته ڳالهه ڪر سڌي. اهو توهان ڇا پيا چئو ارسلان خان؟ مان ته توهان جي ڪري فرح سان به منهن ماري ڪري رهي آهيان. انهي ڏينهن فراز آيو، آئون انهي سان به تلخ ٿي ويس، کيس گهران ڪڍي ڇڏيم، توهان وري مون تي شڪ پيا ڪريو. رخسانه منهنجي ڳالهه ٻڌ، تو فرح منهنجي نالي ڪري ڇڏي آهي نه؟ بلڪل، اڄ به توهان جي آهي، سڀاڻي به توهان جي آهي. پوء ان کي جيڪا منهنجي ٿي چڪي آهي، سمجهائڻ ۾ ارهي ڇو ٿي ٿين؟ نه نه، مان ارهي ڇو ٿيندس؟ پوء ڇڏ ته کيس مان سمجهايان نه، اهڙو جو وري فراز ڏي اک کڻي نه ڏسي. بلڪل، پر پيار سان، نه ته وري بگڙجي ويندي. بلڪل پيار سان. اهڙو پائيدار پيار جيڪو سڄي زندگي نه وساري سگهندي رخسانه. ها ها بلڪل مان اهو ئي ٿي چاهيان. آهي ڪٿي ڀلا هينئر؟ روڪيومانس به سهي پر شايد ڪاليج هلي وئي آهي. ٺيڪ آ. اچڻ ڏينس. پهريون فرح کي پاٻوهه سان سمجهائيندس. پوء وڃي ان فراز جي خبر وٺندس مان چڱي طرح. تون ويٺي ڏس. امان ڇا پئي ڪرين؟ امان ڇا پئي ڪرين؟ امان ڇا پئي ڪرين؟ خبر ناهي حياتي آهي الائي نه، گهوٽ ٿيندس الائي ڪونه ٿيندس. امان ڇا پئي ڪرين؟ ڪجهه به ڪيان تنهن ۾ تنهنجو ڇا؟ پياري امان ٻڌاء نه ڇا پئي ڪرين؟ ڏسين نه ٿو ته ڇا ٿي ڪيان؟ امان اهي ڪپڙا ته ڪنوار جا پيا لڳن. ها منهنجي منظور جي ڪنوار جا ڪپڙا آهن. ته پوء امان ست ٿي گهوٽ ٿيندس. الله اهو ڏينهن آڻيندو ته جلد منهنجو منظور گهوٽ ٿيندو، گهوڙي چڙهندو، وني آڻيندو ۽ موڙ ٻڌندو. پر امان اڄڪلهه ته گهوٽ گهوڙن تي ڪونه ٿا ويهن، ڪارين تي ٿا ويهن امان. صدقو وڃانء تون ڪار تي ئي اچجانء. پر امان خبر ناهي حياتي آهي الائي نه. گهوٽ ٿيندس الائي ڪونه ٿيندس. منظور، وائي ته سڻائي ڪڍ. الله ڪندو منهنجو منظور وني آڻيندو، گهوٽ ٿيندو. اڙي منهنجا جاني پٽڙا، ڪٿي ڳوليان مان توکي؟ ڇو مون کي اڪيلو ڇڏي وئين هليو ابا؟ ڪٿي ڳوليان؟ ڪنڊي ڇو پيا لڳايو؟ ان ڪري ته مان پيار توکي پيار سان سمجهائڻ ٿو چاهيان. پوء ان ۾ ڪنڊي لڳائڻ جي ڪهڙي ضرورت آهي؟ متان ڪو اچي نه وڃي. ڇا مطلب؟ مطلب اهو ته اسان کي پيار جي گفتگو ڪندي ڪو ڏسي نه وٺي. ارسلان خان! اوهان هوش ۾ ته آهيو؟ مان هوش ۾ آهيان ليڪن خبردار جو ڪا تو چوچٽ ڪئي آهي يا ٿڙ ڦٿڙ ڪئي اٿئي. مڙ ڪري ويهي رهه. ارسلان خان، اهو اوهان سٺو نه پيا ڪريو. لوهه مروڙ سان اچارڻ ڪا سٿري ڳالهه ڪانهي ڪا. مون توکي چيو هو نه ته جنهن جي لاء مان سوچيندو آهيان انهي کي مان حاصل ڪري رهندو آهيان. جنهن تي مان هٿ رکندو آهيان اها چڙو ڪي ڄائي منهنجي لاء هوندي آهي. Arsalan Khan, this is too much. انگريزي نه ڳالهاء. ايتري انگريزي مون کي به اچي ٿي. اوهان سمجهو ڇا ٿا مون کي؟ ذاتي ملڪيت؟ ڳوٺاڻي اڻ پڙهيل هراسيل ڇوڪري؟ هلايو گولي مون تي. ڇاڻي ڪريو مون کي توهان. فرح، ارسلان، در کوليو. ترس مان توکي ٻڌايان ٿو اچي. فرح، ارسلان، در کوليو.